کوئٹہ ءِ دمگ تھانہ نیو سریاب ءِ سیمسرا ناشناسیں مردماں دستی بمبے چگل داتگ۔ دستی بمب ترکگ ءَ چہ باربر شاپ ءَ نشتگیں دو مردم ٹپی بوتگ، چوشکہ دکان ءَ تاوان بوتگ۔ تراک ءِ سبب ءَ دمگ ءَ ترس ءُ بیمے شنگ بوتگ۔ ہال رسگ ءَ پد پولیس، بمب ڈسپوزل ٹیم، سیکورٹی فورسز ویل جاہ ءَ سر بوتگ انت۔ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ نیو سریاب ءِ سیمسرا ناشناسیں مردماں دستی بمبے چگل داتگ۔ دستی بمب ترکگ ءَ چہ باربر شاپ ءَ نشتگیں دو مردم ٹپی بوتگ، چوشکہ دکان ءَ تاوان بوتگ۔ تراک ءِ سبب ءَ دمگ ءَ ترس ءُ بیمے شنگ بوتگ۔ ہال رسگ ءَ پد پولیس، بمب ڈسپوزل ٹیم، سیکورٹی فورسز ویل جاہ ءَ سر بوتگ انت۔ ٹپی بوتگیں مردم نادراہجاہ ءَ برگ بوتگ انت۔